بارش نہیں آئی۔ اللہ دے نبی عرض کیتے، میرا اللہ، بارش نہیں آئی، راض کیا؟ اللہ پاک، او میرا کلیما، او میرا پاک پیغمبرا، او میرا پیارا اللہ دے رسولا، ہیں تیری ایں محفل دے اندر ہک میرا باغی ٻیٹھے، میرا نافرمان ٻیٹھے، جیندے اتے میں رب ناراض ہاں۔ جے توڑی او ٻیٹھے تھیا میں رب بارش نہیں ݙیندا۔ توجہ ہے؟ میں بارش نہیں وسیندا، اوٹی تے چلا ویسی ول بارش ݙیسوں۔ اللہ دے نبی نے اعلان کیتے، مسلمانو خطبہ ݙتے، یار مارکا حال ایویں، ایں وجہ کنوں بارش نہیں پئی تھیندی۔ ایں محفل دے اندر ہک اللہ دا نافرمان باغی ٻیٹھے، جیڑھا اللہ کوں رسائی ٻیٹھے، اپݨے مالک حقیقی کوں ناراض کیتی ٻیٹھے، جے توڑی او ٻیٹھے بارش نہیں آندی۔ میں آہدا اٹھی تے چلیا ونڄے تاکہ اللہ دی رحمت وس۔ جوان مسلمانو اٹھدا نہیں۔ ہݨ او مخلوق خدا ہر پاسے ݙیکھݨ پئے ڳن۔ جیڑھے مغرب والے پاسے ٻیٹھے ہن، مشرق والے پاسے، مغرب والے پاسے، مشرق والے مغرب والے پاسے، شمال والے جنوب والے پاسے، جنوب والے شمال والے پاسے، ایویں ݙیکھݨ پئے ڳن کون ہے جیندی وجہ کنوں اے بارش نہیں آندی پئی۔ ݙیکھو تاں سہی مسلمانو، کوئی نہیں اٹھدا۔ اللہ دے نبی ول مسلمانو دوبارہ خطبہ ݙتا، ول جوان نہیں اٹھدا۔ ول تریجھے دفعہ اللہ دے نبی آہے، او بندہ نینگرا، نوجوان اٹھی تے چلیا ونڄ، نہ تاں میں تیݙے ہتھ کوں پکڑ تے اٹھا چھوڑیساں۔ جݙاں اللہ دے نبی دے جلال کوں ݙٹھے، مسلمان جوان کیا کم کیتے، حدیث وچ ہے، ایویں گوݙے کھڑے کر تے ایویں سر جیڑھا ہے گوݙے پھسائے، اتے مسلمانو سر جیڑھا جھکا تھی ڳئے، دل دی تار اللہ نال ڳنڈھیج ڳئی ہے۔ سبحان اللہ۔ دل دی تار ڳنڈھیج کے ونڄ نینگرا اللہ دی بارگاہ چ عرضی پیش کریندے، میرا اللہ، 40 سال تھی ڳئے، میکوں گناہ دی زندگی میری گزری ہے، گناہ کریندے کریندے 40 سال دا عرصہ گزر ڳئے، ہݨ توڑی میرے عیبیں دے پردے پاتے نی، اڄ وی پردہ پا۔ سبحان اللہ۔ اڄ وی پردے پا، او میرا ربا، مہربانی فرما۔ ہݨ دل وچ وہݨ پئے وہندن، دھاڑیں پئے نکلن، او میرا اللہ، میں اٹھدا، توجہ فرما۔ اے تاں سارے کوں پتہ، منہ ݙکھاوݨ جوڳا میں نہیں رہندا، وسݨ جوڳا نہ رہساں۔ او مسلمانو، خیال تاں ضرور آئے ہوسن۔ توجہ ہے؟ پتہ لڳ ویسی فلاݨی برادری دا ہے، فلاݨے خاندان دا ہے، فلاݨے علاقے دا ہے، فلاݨے قصبے دے وسݨ والا ہے۔ او میرا اللہ، میں وسݨ جوڳا نہ رہساں، گھر دے ونڄݨ جوڳا نہیں رہندا۔ او میرا اللہ، میرے عیبیں تے پردے پا۔ جو انجا دھاڑیں دلے نکل ڳئے اتے اللہ دی پاک دربار چ مسلمانو عرضی ٻیٹھا کرے جو میرا اللہ، مہربانی فرما، میری توبہ قبول فرما۔ اڄ میں پکی تے سچی توبہ پیا کرینداں۔ اڄ دے ݙیہاڑے کنوں بعد کہیں گناہ دے قریب میں نہ ویساں۔ میݙا اللہ مہربانی فرما، توں بارش عطا فرما۔ مسلمانو ذرا توجہ فرماؤ، جݙاں پکی تے سچی توبہ کیتی ہے، اللہ دی بارگاہ چ مسلمانو اوندا رووݨا تھئے، دل ہی رو، اکھیں رو پئے، اللہ دی رحمت وس پئی۔ سبحان اللہ، نعرہ بارش۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ بارش وسݨ پئی۔ مخلوق خدا ݙٹھے، کوئی نہیں اٹھیا۔ اے جیݙے مجمع وچوں، اے کثیر مجمع۔ لیکن اٹھیا کوئی کائنی، بارش شروع تھی ڳئی ہے۔ اللہ دے نبی عرض کیتے، مولا، او بندہ اٹھیا نہیں، بارش شروع تھی ڳئی۔ اللہ پاک فرمایا، کلیما، اوندی تے میری صلح تھی ڳئی ہے۔ او میکوں منائے چا، میں منی پیا، میکوں راضی کیتے، میں راضی تھی پیا۔ مسلمانو ذرا توجہ فرماؤ، پکی تے سچی جو توبہ کیتی ہے، او نبی پاک دے کلمے پڑھݨ والا اللہ راضی تھی پئے۔ او مسلمانو، ݙینہہ نہیں گزریا، رات نہیں آئی، ہفتہ نہیں گزریا، مہینہ نہیں گزریا، سال نہیں گزریا۔ او مسلمانو توبہ کیتے آن واحد دے اندر اللہ دی رحمت وس پئی ہے۔ او حضرت سیدنا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا امتی، توں اوں نبی دا امتی جیندے صدقے اللہ جہان بݨائے۔ جیڑھی ذات کوں اللہ پاک رحمت بݨا تے بھیڄے، او اللہ دا محبوب جیندے صدقے وسدے پئے ہیں، بچدے پئے ہیں، کھاندے پئے ہیں، پیندے پئے ہیں، منہ والے دا منہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لیکن نبی پاک دے کلمے پڑھݨ والو، توں اوں نبی دا امتی ہیں جیکوں اللہ اپݨا محبوب بݨائے، اللہ دا حبیب ہے۔ میں مسلمان، اتنی اللہ کوں پیار ہے اپݨے محبوب نال، اپݨے محبوب دی منیندے۔ لیکن نبی پاک دے کلمے پڑھݨ والو، او ہا حضرت سیدنا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا امتی، ہوں ویلے توبہ کیتی ہے، ہوں ویلے اللہ دی رحمت وسݨ پئے ڳئی ہے۔ تے جیڑھا آمنہ دے لال دا امتی ہے، اڄ توں توبہ کر، توبہ کر، اڄاں اٹھیا کائنا ہوسیں، پہلے اللہ دی رحمت تیݙے اتے وسݨ پئے ویسی۔ توبہ کر، اللہ، میں اڄ دے ݙیہاڑے کولوں بعد کہیں گناہ دے ذرا قریب نہ ویساں، نماز میں نہ چکیساں، مسجد کوں آباد کریساں، میں شریعت محمدی دے بامطابق چلساں، غریبیں دا خون نہ پیساں، دل نہ ݙکھیساں۔ جݙیں پکی تے سچی تیݙی توبہ تھی پوسی، رٹھا رب منی پیا، مدینے والا وی خوش ہوشا۔ سجݨا، اڄاں ویلھا ہئی، لیکن نبی پاک دے کلمے پڑھݨ والو، حضرت سیدنا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی ذات بابرکات کیا عرض کیتے؟ چا حدیث ݙے، علماء کرام کولوں پچھو جو اللہ دے نبی اللہ دی بارگاہ کیا عرض کیتی ہے؟ میݙا اللہ مہربانی فرما، میکوں ہݨ ہوندا دیدار تاں کرا۔ اللہ فرمایا، وے کلیما، میں ہݨ ہوندی منی ہم اتے بارش ݙتی۔ اللہ پاک دی پاک دربار وچ نبی عرض کے، مولا جیندی منی ہوندا دیدار تاں کرا، جیندے صدقے بارش ݙتی۔ اللہ پاک فرمایا، جݙاں ناراض ہم اوندے عیبیں تے ول وی پردے پاتے، ہݨ جݙاں میݙا تھی ڳئے ول وی پردہ ولدا ہے۔ نہ، نہ، مسلمانو، معلوم تھیا جیڑھا پکی تے سچی توبہ چا کرے، اللہ دی قسم ہے، رب فوراً۔ توبہ والی ڳالھ اپݨے پاسے خیال ہی کائے نہیں۔ زندگی تاں تیݙی ساݙی جانور وانگوں پئی گزردی ہے۔ تہوں تاں ساݙے اتے او بادشاہ مسلط تھیندے پئن، او بادشاہ، اللہ محافظ ہے۔ میݙے عزیز محترم، کیڑھی ڳالھ سݨائی ہے؟ حضرت ہارون رشید بادشاہ دے بیٹے، بالکل ایویں ڳالھ ہے۔ اے او بیٹا ہے، جݙے ابے دے دربار کہیں دور چ ڳئے، تے ابا اٹھی کھڑے۔ توجہ ہے سائیں؟ ابا اٹھی کھڑے۔ جݙے اٹھے، وزیر وی سب اٹھے۔ تے آپ دا لباس جیڑھا پھٹا پراݨا، اتے چہرے تے گرد غبار، صورت ݙیکھݨ دے نہ، وال ݙیکھݨ دے نہ، اتے اوں توں بعد چہرے دے وچوں نور دیاں لاٹاں نکلے۔ مخلوق خدا حیران، اے بادشاہ، بادشاہ عجیب بندہ ہے۔ اے فقیر ہے، اوندی خاطر آپ اٹھے، سارے رعایا کوں اٹھا کھڑائے۔ اوں توں بعد تخت دے نال ٻلہائے۔ ول اوں توں بعد بڑا پیار بڑا۔ تے پتہ ہے کیا آکھے ہارون رشید بادشاہ؟ بیٹا، بس کر، ݙیکھ۔ اے وی ایسے۔ ہاں، اے ریاست بادشاہی سنبھال، اے سارا نظام سنبھال۔ ݙیکھ، میکوں منہ کڈھݨ جوڳا رکھ، اپݨی حالت تاں ݙیکھ۔ میں کیا آکھاں جو میݙا بیٹا ہے؟ ابا، توں کیڑھی چیز دا بادشاہ ہے؟ تیݙی کہیں حکمرانی ہے، کہیں تیݙی حکومت ہے؟ کوئی تیݙی ݙر کونی تیݙی منیندا ہوسی، کوئی لالچ کونی تیݙی منیندا ہوسی، کوئی خوشامد کریندا ہوسی۔ جو توں وقت دا بادشاہ ہے، تیݙی حکومت نہیں، حکومت اساں فقیریں دی ہے۔ بادشاہی حقیقت ساݙی ہے۔ پر بیٹا، ایجھا ڳالھ نہ کر، میں توں بادشاہ ہے۔ ویس وٹا، میں ہݨے آرڈر کریندا، اے سارا کجھ توں سنبھال۔ نہ، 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 ابا، میں نہیں سمجھدا۔ اوں آکھیا، بادشاہ، ہک ڳالھ میں تیݙی منینداں۔ اے ݙیکھ، اے محل ہے سامݨے تیݙا، جی ہاں۔ ہندو تے جیڑھا پرندہ ٻیٹھے کوں سݙ مار، ایویں تلی دا، اے گھن میں تیݙی تلی تے ایں ہتھ تے آ ٻہے، میں من گھنساں تیݙی حکومت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں من گھنساں تیݙی حکومت ہے۔ اے بیٹا، اے تاں پرندہ ہے، پکھی ہے، ایکوں کیا پتہ بندے دی ٻولی دا، ساکوں اوندی ٻولی دا پتہ کائنی۔ او نہ، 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 ابا، اے ڳالھ کائنی، اے ڳالھ کائنی۔ اچھا ابا، تیݙی اجازت ہے میں سݙاں؟ اے جنہاں قصہ سݨائے نے۔ میں سݙاں؟ پر بیٹا تھی تو بادشاہ۔ اچھا میں ایویں تلی ایویں سدھی کیتے نے، ایویں ٻانہہ کھڑی کیتے نے، ہتھ کوں سدھا کیتے نے، تے ایویں اشارہ کیتے تے فرمائے نے، آ وے پکھی آ۔ جݙاں آئے پکھی، اݙدا ہے آ تے تلی تے، ابا تیݙی کی حکومت، حکومت اساں فقیریں دی ہے، اساں تاں درخت کوں سݙوں، درخت کوں۔ سبحان اللہ۔ پرندے کوں سݙوں، پرندے آ، جانور کوں سݙوں، جانور۔ تیݙی کہیں حکومت، حکومت تاں فقیریں دی ہے۔ ابا، تیݙی تاں کوئی ݙر کوئی خوشامد۔ اگر او لوگ بستی تک نہ سݨے لوگ نہیں سمجھا۔ سبحان اللہ۔ میں دعا منگدا، ہݨے دا صدقہ اللہ سائیں رحم کرے۔ پیارے دا صدقہ اللہ سائیں رحم کرے۔ اساں بالکل تباہ و برباد تھی ڳئے جو حضور علیہ السلام دے فرمان کوں چھوڑ ݙتے۔ اللہ رسول دے فرمان دے مطابق نہیں سیتا۔ سائیں جو فرمایا قرۃ عین نسخہ، نماز میری اکھیں دی ٹھنڈک ہے۔ سائیں، نماز مومن دا نور ہے۔ تے ہی پاسے خیال کیتے سے۔ میں دعا منگدا، اللہ اساں سارے کوں نمازی بݨاوے، دیندار بݨاوے۔ حالانکہ مرد کا فرمائے، 11 کوں اتے 10 میرے سے تہاݙے بیوی ہن۔ میں بس او مقرر نہیں جو نہ خیال اپݨے نہ کراں نہ بیگانے دا۔ میں ہاں سارے دا غلام۔ میں علماء کرام دا خادم، حفاظ کرام دا، مشائخ کرام دا نوکر سے۔ ہاں۔ ہاں جی۔ صحیح۔ میں سارے دا غلام ہاں۔ میں دعا منگدا، اللہ پاک اپݨے محبوب دے صدقہ میݙا سݨاوݨا، تہاݙا سݨنا قبول مقبول فرمائے۔ آمین۔ اللہ اساں سارے تے رحم کرے۔ تہاکوں میکوں پنج گھر نماز پڑھݨ توفیق دے۔ آمین۔ جیڑھے سڄݨ دی خاطر کٹھے تھئے ہیں تاں اللہ اوں ساݙے سڄݨ دی بے حساب۔ آمین۔ زندگی دے اندر کوئی چھوٹا موٹا غلطیاں تھی ڳیا ہوون، اللہ انہاں غلطیاں معاف کرے۔ آمین۔ اللہ صدقہ پنجتن پاک دا تہاکوں میکوں ہدایت ݙے۔ یار، اپݨے اپݨے محبوب دا غلام بݨاوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ہݨ صحیح ہوندے، چلو۔ مرد۔ مرد سی، مرد او بچہ تھا۔ بھائی عبدالحمید صاحب، اللہ اوندی قبر تے کروڑاں رحمتاں فرماوے۔ آمین۔